ڪوهن تان ڪر لهن، ڪر لهن تان ڪوهن، سيئي ماء موهن، سيئي راحت روح جي. هاڻي اچون ٿا اوکن الفاظن تي، ڪوهن معنيٰ مارين، ذبح ڪن، ساهه ڪڍن، تان معنيٰ ته، ڪر معنيٰ خبر، پرگهور، سنڀال، ڪر لهن معنيٰ خبر وٺن، پرگهور لهن، قرب ونڊين. ماء، ماء جي منهن تي ٻه معنائون ٿينديون، هڪڙي ٿيندي مون کي، ٻي ماء معنيٰ اي ماء، سيئي معنيٰ اهي ئي، اهي ساڳيا. منهن معنيٰ عذاب ڏين، زخمي ڪن، نيزو هڻن، مجبور ڪن، مارين، ڪوهن. ڪن اسان جي ليکڪن اهو منهن لفظ هي هرڻي نه پڻ هي حجم سان چيو آهي. چون ٿا ته اهو عربي ٻوليء جو لفظ آهي. ڪن عالمن جو خيال آهي ته اصل ۾ مهن آهي، جو ڪن ڪاتبن جي سهو سبب، غلطي سبب، موهن ٿي ويو آهي. لفظي معنيٰ آهي آزمائش، پرک، معنيٰ آزمائڻ، پرکڻ، مصيبت ۾ وجهڻ. هان راحت، راحت معنيٰ خوشي، سک، آرام، روح معنيٰ جان، دل، ساهه. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. ڪوهن تان ڪر لهن، ڪر لهن تان ڪوهن، اهي سڄڻ جڏهن ڪوهن ٿا ته ڄڻ قرب ونڊين ٿا ۽ جڏهن خبرچار وٺن ٿا ته وري مارين ٿا. سي ئي ماء موهن، سي ئي راحت روح جي. اي امڙ، اهي ئي وڍين ٿا، اهي ئي روح جي راحت، روح کي راحت رسائين ٿا. هتي اسان جيڪڏهن ماء جي معنيٰ مون کي وٺنداسون ته مطلب ٿيندو ته مون کي، مون کي سي ئي سڄڻ سور ڏين ٿا ۽ سي ئي وري روح جي راحت بنجن ٿا. حق لطيف، سچ لطيف.